بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. لما وإذن سلام أصحاب تميرك استعدوني دعا الله ذلك جوكتي وولاشين شكر محمد علي شكر مسلا وإذن الله ميرك استعد جوكتان نبات كوارا شكر عاوحي إذن سيدا عاش أو عاش كهوري كدوان عاش أو عاش كهوري كدوان أوكي عاش كاسو حاربا إنا كفا إذن ستان أساقنه وحوال بقول السمايو سياوين كالدوان بالوسي سمايا een shukru xayid leela caaw ceeshka la sameeynaayo qofki inta maskaxdiisa furo oo fahmo oo sameeyo ceesh lama dhigi karo ceeshyaalo waa ceeshyaalo ma fahanteen ceesh caadi maba la dhigi karabo waa ceeshyaalo kadib maxaa lagu sameyn doonaa simbal wax aan aad u dhib badnayn gurigaaga kama weynaysid cusbo kama weynaysidna sokor sokortu waxaan ka dhiganaynaa laba qaado okay sokorta laba qaadaa ka dhiganaynaa cusbadana u qiyaas waa taas cusbo kalaan ku daro oo yar maxaas baa kaaga yaraanin intaas markaa haysan waxaan ku soo darayaa leebito oo hal qaado ah qaadadaas oo leebitada intaan dhigay hee aqyaare qaadadaas leebitada aan ku dhaabisan ku darayaa kadibna waxaa sameynayaa biyo qandac aan ku qasayaa yoogad wax la dhaho iyo caano wax la dhaho iyo batar wax la dhaho iyo subag wax la dhaho iyo saliid wax la dhaho iyo mid toona laguma darayo ma fahanteen waxaa rabaa inaad ka faa'iidaysataan hal qaadaa ku dar oo leebita ah leebito aan ku dara ama qamiiriso ama yisti qof walba siduu u yaqaan gabdhihii walaalahay waxay dhaheen gabdhihii carabta joogay annaga af soomaaliga noo soo sii jilci carabtaa joognaa waa isku dayaa inaan sii baandheeya af soomaaligaan baandheenaa ma fahanteen okay marka maxaa haysanaa waa sokor iyo cusbo iyo leebito iyo bur caano kuma daraay batar kuma daraay yoogad ma ku daraay awal caano biyo caanaan ku qasi jiro meeshaa biyaha uga qasaayo hadda waxaan soo qaadanaa biyo qandac iyo intaa ujeedeena isku qasaya ceeshka ka soo baxo meeshaas ya waa la yaabaa ha ku dhaho waa la yaabaa war fiiriyale ininka war wax ma taraayaa la dhaha war wax ma taraayee ya ficil ah wax taro marka ila fiiriya ficilka halkii koob halaasaa ka reebe waxaa rabaa inaan isku qaso ukun xataa ma ku jirta akhyaaree war ma ogadihin ininka caawa ukun ma ku jirta xataa sokor iyo cusbo leh waa ileebito halaas haddii gurigiina ka weyseen uu samayn weysiin ya ulaa soo qaadaa waa idin tuma waa waxa oo basiidka ah mar walba guriga aan laga weynin ma fahanteen koobka biyihii waa ku wada dare waxaan soo qaadanaa haafadane ma fahanteen yuuna kaa jilcin heeya ka taxadar mar walba waxaa larabaa kiskis inaa ku dartid hadda xataa weli waa fiirinaale haafka kale ka tartiib tartiib tartiiba ugu soo qasaa ma fahanta marka isdhex geliyi maarataa rabaa inaan gacanta la galo waa ila fahanteena umaleyna soo ma okay marka biyahiig yaraaya soo qaadanaa haaf gacantana waa la galaa asxaabe qiyaare waa kaasaa awal meeshaa saliidka mari jiray waxaa u jeedin inaan hadda burka marinaayo saasaa usuu xashaa ku dhaha derbigaa saara derbiga ma fahanteen waraa ka keeno war marka waa kaasaa waxaa sugaynaa inuu noo soo qamiiro markuu soo qamiiro aan isku soo noqonaynaa wax yaraa rabi inaan idiin sheego fiidiyoogii oo fiidiyooga xala aan soo geliyey oo korka lagu dhaqanayay waxaan geeyey shukr beauty caaw commentiga oo waxaan arkayay shukr masal oo dhan gabdhihii waxay leeyihiin qaar waa weynay qaar waxay leeyihiin waan ka raadinay shukr beauty uu noo soo bixi waayo qaar waxay leeyihiin abaayo inta noo soo geli wareer badanaa ka taagan marka waxaan sameynayaa insha allah waa soo gelinayaa hadda videoga aan duubaayo ama kan kaleeto oo korka lagu dhaqaayo ma aqaan labada kiisoo horumari dooneen waan soo gelinayaa anyway
قبلها ولاالهين هذا ومحد إلا سيد وناكسن إيه لسوي حريران مر البحر إذا لا يخصو دواذ وح وناكسن مركب الضبع لنا أنا بركي أنا ناصه قميره إيش كان حان كده هاي ده عندي ما له كده ده عندي خيار إيش كسر نقد وناكسن وحن ساقة تمر وأقود ضبعلي بركي سداسو أصو قمير أو جدين مفانتين مركو حاوبا هنا هذا إنا في ذنو مركا في ذننا مرضا أن أماش كسو في ذي أن ربا إنا كركر سارة هالمراوض في ذنا إن شاء الله كدبنا جوكين كاسير كاون سوكري أن ربا إن لو عاش كلو سمعيو إن شاء الله إنتن لنا يرا كجرو يوصل الرياض وإن تصل هي أنسلاتو هي بسلعت انت صوبها انت مركرو سوق هذا انت كسورو ده وكوكوسا تلاقيكم قاعد عاير على النقطة وكوسكوسا يا waxaan rabaa inuu marka la soo qamiro kuskuso waa iska taqaaniine waa soo kuskusa insha Allah saasa soo kuskusay waxaan ku daboolayaa kan insha Allah marka soo qamiro asku soo noqonayna aqyaare waa ku soo laabtay sida u jeedaan ساسا الربا إنو أسو قميرو هدانا مركا ليتو باعان سيسا راح تاولي إنو سفي عن قميرا الربا مركا وصوفت في دينا مدو حلحل بحل حبو محان سو سارا مرادو كركيدا ساس إيلا السعودة أقياري مرا نظيف أسو قادني ميسكا سو سارا نيسا هلكا في دي سو مرادا سيسا ريسا إن شاء الله إيلا السعودة مركا وحان كو في دينا نابر بروا إنا هيستا ساس علينا هرتكو دن براكو في ذنينا عاو السليد ايو وكون ايو عاني ايو حسب المجرم ساس او في ذنينا ساس مركا او في ذي ست هذا قعمت هذا ليه حواي إنك استوشمت قعمت إيسا سنين إسكو داي لابس إنا دداشت أنا بو مصيمي كرا لكن ددال ليه وضع مفانتين إني كان ساس وكلال ربا إنا قد داشين وكاسا ساس مركا أخادت وحاسمين عيا مرادي أدياري عن سارنا عيا أوكي وأجيدانا أمالينا ساسا مرض أصوبة سارة كل جيس ساسا ربا إنه أصوبة حالي لغا إذن تسا سائف عندان بس قفل بحنوا كوسي كرا وحنوا عفلين كرا مهي مدو حاوة إنا عرفتان حتى مضى حتى ما يقمر قميري مركي أعقصوا قميري هذا نوع كوسكوس وقميري هذا نوع في ذي نعيم مرض كوسو قميرة كدي بنتوس ودبايا فانتين مركو أنت سوكلي وحلو نقنا يا وحنا العركين الله مخلين إن شاء الله كفى إيدي سوى عن ساس مركا أفيد ستت قفير سائد كديجن بوت عنها كديجن أكا ساسا أفهمي سا حسمي لسا بور يرقبني هذا نوع مريني ماشي عبورك كم مرسا أخوص مريني وكا سا ساسا كسوء لمينا كل جيس إن شاء الله ساس إيلا سعودة كل سيدا سأسوء في دي مركا حد بيرت عن جيرادا ندبك سوء سارايا إلى سعودة وحسمي لسا بيرت مركا سوء سارت الدبكة حدي أو هروح أود الدبتي سعودك سي قلجي سليد دوما كوكا عسنا ما فهمت
نسوق الله نسا صارينا انت سارتي تكا اموسين ما فهمتي الا فيري بل بل الا فيري بل الا فيري على بتاعنا كده سليدنا لو ما قصين سليدنا اللي هو مدبن وسوبينا القيارة صعب بسلعنا على الجدود انا مفهمت بوفن او ملاسا بوفن مفانتين ساسال ربع ايش كا اجيدين انكو دحي مجيدين سيدو او بوف سمي ان شاء الله سليدنا اللي قمدر وحنا اللي قمدرين سيدو اجيدان وحارتا لحدك قلني هاكو دا علابتان مفانت متكلا سو سارة هذه وحكي إلى لسا سليد كإلالي خياري وأوجدين سيدا أوفه أنت وحا إذن تسا وحير ناسوم كريك مركي ساس أي أسو كوس كوس طو وقب نسا وقب نسا مجدا هذا وقب نسا وقب نسا سوسوفو في سموجدين سادر موغدم حاليري سؤال كدن سيدا سال رواين أسوفوفو أو وحا هي ستد أدح ذكي قشتت متكلا سو سارا يا
ساسا ربع إنا نقوضه مفعنتين قيارة دبك أكو سمينو إلو إيدا تو قدودنا يقولي بو هدا هاي كسير ديك سونا خونا هدا أجي دي سيدو سو كوس كوسا ناي سوما مركز واقع مني بل قديني سا ساسا ربع عيش كسيابوين كل الدوان وبدن الله سميا مفعنتين أقياري مركب ايدين كغفا ايدينا ان شاء الله انت كران كيغا طلد ماشا ساسا الربا انو وفوفو ودحدا وحارت اكل جشتيت ما فهمتين اقياري سانا روا انو كسو دمهيو او جيدين انا دور حب اذن تصويسا وفهمتان مهمة دو حواي سيدا اسو حشتي ايسا او قميرسا ايسا او دبتي كوسكوس يفيدس لب ملح قفل بحوا في ذكرا وحنا وافوسي ترا مهمة دو حواي سا قصتي معنا قصد حنكو ذا سا وحشت أو قصتي إيا سدا الدبتي دبستو حوا نفتر كذا دبكي أنا قياستي حلق اللي قدنا حلق اللي قدنا أنا أقعد تداعي مركو كركا سوف فوف ما هو قدني سام ساسا الربا قياري ملينا انا سفي عن افهنتين شكري يا مركا دوبيني ونغاها لا بساب ايدي همبو محاربة مجدا انو سو بوربورنا مركو ساسو سو بوربورت مجدا مجدا وقديني سا وكاسا وكاسا سيدا ساكوسو وضعي هدانا متكلا سوق لي ان شاء الله ديار انتيا بلابان انا هدو الى يرادو كان سيدا ساكوسو لمين ايا وحا اما لين ايا انها فهمتين سفيعا يا وحا ان مركا سمينا وحا نجعلا هاقر لان انا او سمي سيدو قفر ولالكا او فهمو ما فهمت هاقر لان على او سمي وحا دا سميني سيد قص هدا استراد وحنا توصي وحنا هتوصين او اذن حكرضو ان الهه اي حكرنا ما فهمتين مركه مره بس داس سوق فوفا وجدي سماها ساس على الرصاص بنون عملين النقضة
وكاسا قياري سيدا سوق صباحي محاربة هنا مركا سيدا قديارنا إلى عرقتان أخياري سيدا أجيدان وكسوا عشكي أجيدان ما شاء الله قروح بضن صدر مغو سؤال كدنا على اللحي لحدي سعداء إذين كلا جيحو ويا بيسين وحارتا قشانيسا وكعونيسا يا وهكاسا وحارتي دا قشانيسا محاكا فانتين أخياري على أبتاسا إذين هايا مفانتين كفا إيدي سوعن كل جيس واكاسا سيدا سوق صباحي متكستوا كاسا سيدا سوق صباحايا ما إن شاء الله حرجينا يا إنا كفا إيد دونتان مركو حد ديار سنينا ويحي سيدا أوقا قشان لهم قفل بجوز كاسا إسكالة شكرا سيدا أوقا قشان لهم لو داغا وحا هي ستد لك قشوة هذه مفاند مركو هروا سوقاتي قريب أنكو في دينا إلي سوقاتي وحا روا إنا أنك لجرو كعلي لا أوصف يعني كعك جرمه مركا كاس كجرت وكوسن ما أهم مديا كجرانيسا أوكي سيدا أقول قلنا إلى الصعدة مركا ورا على بطن دنان كان هصوت ديار صدي أنا مرسنا يا أدي وحار تدا كعن كرتا حورا تهاي مهي مد وحواي أنا أربي لا يمكن كذا فائدة سيدا أن وسمينا عيش كان أو عيشش كهريتة كدوان مرك هريتة وحيرة أساس أمرينيسا وسيمبل هذا يسكو دالي نيمبو أنا بإيبوين يا بعيش كما فانت جبك يا أنا إيبوين سيدا اسمك أمريي وحن سمينا يا دنا أنصار قادنا يا ويت فرجيتو جيكينكي حوغا كشوبايا هذه حارتا فقول كرتا مهم ما سأني يلا إنا يشد وحن سوقع تسلر بك داني قلنا مفانتين معنا إلا قدال يا إلا إي قدال مارت عنقلنا يا وصلر اوكي هنسوق على انا بس شيء وقلنا يا ايدنا وحاربه انا بوحي مفاهتين ساس مركا يلو راح نسمينا هدنا الجيكين كلا سوق هذا وخشوبة وحال راقف كيلو دي بينو سصان نقول ما فهمتين وحاول ملينا يناسب في عن أول جيدان ساسة أبوحية أو هدا جدا أوكي صحنا سوق منا وكسا وكسا صحن كي صوص صار وحسوق هذا نايا إن صوص كي أدياري هدايا وسيدة هذا عرت دا محل دا ظهرت كوبتصو هديرت تكو يا
هذا جوز كسكال بسباس ولي هاي وروح أكل علبة أنا لقى مش شاكين كرا كده لقى مش شاكين كرا كفائدي سوى عن قياري وحال ده اسكلوخ الله اسكلوخ فاتواي لكن ما فهمتين يا مر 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 كلمة يرير كنا أوها ود قد صافي عن إنا هو ده قد صافي عن أو وحكليت أسميسيت سيدا صدع وجه دانا أسو سميه صحن كان صحن كليتان ديارنا يا إلى السعودة واكاسا صحن كي كلا سيدا ساكسون ديكي أقياري واكاسا عشدي عاوة يا عرورتا يا ريركا يا فملكا أدي كنا محان كلا يا ريركا يا فملكا يا عرورتا ذا أغفا إيدي وهدي أكي شقيش كينا أن سليد لغو قصين سليد لغو دوبين وكل لغو دارين عانا لغو دارين سيدا عرقتان إسبوش أو إيه أوجدان كلجيس ما شاء الله قليل إيه دراي إيه وحارتيد أكو عني كرتيد حورا وطهي وحاكو عني اللي هاد أدو أسميسو عني قصيد إلا حبون إيوح اللي عني اللي هوا أسمي وإذن كغفا إيدينا يسيحا غر لعان إيه وفعلتين أقياري وحا إذن الله يسور دوار يسور دوار دوار ميل كستا أدوني دعلا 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 كجوكتين أقيار تيد الشرف تلي ميل والبقى أدوني دعلا دعلا كجوكتين كسور دوار عشا ديني عاوة يا إيش كاني صور دواذة صور دواذة مالو بقى الدنيا ده على ذي ذاك جوكتين وكاساس إذا قروح البطن لأ أنا وهذا جني أما أصابا رجني وإذن كجف أيدينا هاي إني كان حائد الله يا هاي كف أيدي سوى عن وحائد إنكو قلت لك شو لاشين شكر محمد علي شكر ما صلى إذن لا صور دواذة مالو بقى جوكتا إلى هاي إذن كو حفظه أنا جن سيدو كليتو إلى هاي نو أقبله دعاء إيسو دعيسين إذن كان إلهي إذن أقبل الدعاء إذن سود دعي وأركتين عشا دين سيدا يكسوا بحي عاو قروح دبضان لما إن شاء الله كسوا لواء هذا تشانل كان الشكر مسلع مالو البقى الدنيا دعاء ذاك جوكتان مالو البقى الدنيا دعاء ذاك جوكتين وحا إذن لا يكسوا لواء هذا كسوا لواء هذا إلهي ها إذن حفظه ننكم البنئ ماشو جو إلهي ها كن معيه لبارتدي إيا رفاتك إيسيل عن أمد الصومالية تهستان إلهي كسارو إنتا هيسنين إلهي حسيه إنتا هيستان إن شاء الله وحرجينا يا إني كفائدي سندونته واكاسا ولاشين شكرو حيدين كوكو تلقى شي عيش كاسي عشادة سعا وغروح دبضان لي ما إن شاء الله ما شاء الله عيش كاس أوجيدين وأوجيدين سيفوضوط وكون يوحبكو مدارين وحانكو درمالهين وأوجيدين عانوكو مقاسين سبوكو مقاسين وحبكو مقاسين سكر أسبوع ليبتو يبي يقنع إنك عشان كهذا جي سدوا أفوفي أما أقاميرنا وجد مهما دو حواينا قاميري صح إياه إن أتفي عن أدبته مركو هراء أدبيس إنت برت صارت حسق التجين وإنا لجوك تام مركو حواق صوكوس كوستا علينا عكل أقدسا عدن علينا عكل أقدسا لور حبنا وايد إنتو سي فيديو ونويدن كدير على إنت وحدين شرح هاي سحقر الآن وحيد الله هاي السلام عليكم ورحمة الله وبركاته ميلو البقى جوك تام